بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. أخوكم عبد الله خالد من دولة شباب تكنولوجيا العصر. اليوم معنا درس جميل جدا بسيط. درس هو عبارة عن how to block anyone on Tango program، كيف تحظر أي شخص ما تبيه على برنامج التانجو، سواء كان بالايفون أو كان بالويندوز أو كان عندك بالاندرويد. بإمكانك انك تدخل على طول على البرنامج نفسه، تمام؟ اي واحد ترى عنده، شوف هذا عندك من الاصدقاء في الشات، هذول اللي عندك مضافين. كل ما عليك انك تروح هنا قائمة الاحداث يعني، تمام، وتدور على اقرب منشور للشخص اللي تبيه. عندك مثلا حنا الناخبي، ما عليك انك تسوي هنا block person، الخيار الثاني، تمام. ال hide طبعا الخيار الاول هو معناه انه يخفيه وكذا، والثالث يعطيك تقرير عنه. انت كل ما عليك انك اذا بتسوي block يطلع عندك حظر على الشخص الثاني، تضغط عليه وتسوي okay yes، خلاص الشخص ما بيظهر عندك. عندك مثلا الاخ تسوي block، تمام، انت كذا. ما ادري لو بتسوي له hide، يعني اي ملفات حقه ما بتظهر عندك. طريقة بسيطة واغلب الناس ما تعرفها، عشان كذا بعض الناس يسوون يعني بشكل عام خلاص كله يحذف البرنامج ويرد ثاني مرة على اساس انه يعني يحذف الناس، وهذا غلط كبير. كان معكم عبد الله خالد اخوكم، في امان الله. لا تنسونا like، share، subscribe.